کراچی ءِ دمگ لیاری بغدادی ءَ کپتگیں ماڑی ءِ بان مان دیر کنگ بیتگ ءُ چرے ویل ءَ بازیں مردم بیران بیتگ، بلے لھتے انچیں وش بہتیں کہول ہم ہستاں کہ آہاں ماڑی کپگ ءَ چہ پیسر ماڑی ءَ چہ در اتکگ ءَ۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ لیاری ءِ دمگ بغدادی ءَ کپتگیں ماڑی ءِ جاہ ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ گوشتگ، اثرمندیں کہول ءَ 80 گز ءِ پلاٹ دیگ بیت۔ بندات ءَ آہاں 6 ماہ ءِ کرایہ ہم دیگ بیت، دانکہ اے اثرمندانی جنجال کم بہ باں۔ بلوچستان یونیورسٹی ءِ زالبولیں نودربرانی نیمگ ءَ ہاسٹل بندش ءِ ہلاپ ایڈمن بلاک ءِ دیما زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، لھتے روچ پیسر یونیورسٹی ءِ نودربرانی نیام ءَ پیش اتکگیں جنگ ءُ چوپ ءِ سبب ءَ پولیس ءِ مزنیں کچے سر بوتگ ءُ ہاسٹل بند کتگ۔ اوستہ محمد ءِ دمگ حاجی شبیر عمرانی روڈ ءِ جوڑ کنگ ءِ کار گوستگیں یک سال ءَ اوشت ءِ آماچ ایں۔ ٹھیکیدار ءِ نیمگ ءَ کار نیم بندوک ایں، چریشی ءِ سبب ءَ مہلوک ءِ واستہ اے دگ ءَ سفر کنگ مزنیں جنجالے جوڑ بوتگ۔ ہمک روچ سدانی کچ ءَ نودربر، زالبول، پیر ءُ کماش نادراہ اے پرشتگیں دگ ءِ سرا سفر کنگ ءَ لاچار اَنت۔ بارکھان ءِ شہر رکھنی لورالئی روڈ ءَ دو موٹر سائیکلانی نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ دو ٹپی بوتگ۔ آ گوں نگیگیں جاور ءَ ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ بیران بوتگیں مردم ءِ سیادی بزدار قبیلہ ءَ چہ گوشگ بیگ ءَ اِنت۔ 9 جولائی ءَ پشاور ءَ چہ کوئٹہ ءَ آیوکیں جعفر ایکسپریس منسوخ کنگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا ٹرین سروس سیکیورٹی خدشات ءِ پیش نظر معطل کنگ بوتگ۔ 10 جولائی ءَ کوئٹہ ءَ چہ جعفر ایکسپریس نیلی، بولان میل ہم دور دراج داں معطل بیت۔ بلوچستان board of intermediate and secondary education ءَ سنگین انتظامی بحران ودی بوتگ۔ کنٹرولر امتحانات عابدہ کاکڑ ءَ چیئرمین ءِ سرا میٹرک ءِ آسرانی رد ءُ بدل، آئی ءِ کارکرد سرجم ءِ وڑا نظر انداز کنگ ءِ بہتام جتگ۔ آئی ءَ گوشتگ، نتائج چیئرمین ءِ کارگس ءَ چہ غیر قانونی وڑا تیار کنائینگ بیتگ اَنت ءُ I T staff ءَ بیہار دیگ بیتگ کہ آ کنٹرولر ءَ چہ ہچ وڑیں معلومات شیئر مہ کن۔ چیئرمین پی ٹی I barrister گوہر خان ءَ گوشتگ، اے وہد ءَ مئے ہچ وڑیں بیک ڈور ڈائیلاگ نہ بوگ ءَ اَنت۔ ڈائیلاگ ءَ ہچ وڑیں دیمروی بیت نہ کنت۔ ہمک وہد ءَ محقق بوتگ کہ سیاسی جہد ءَ درستیں آپشنز بوہگ لوٹی۔ کوشست اے وہد ءَ مذاکرات ءِ رد دیمروی بکناں، ما مذاکرات ءَ چہ راہ فرار اختیار نہ کتگ۔ بانی ءَ حکومتی مذاکرات ءِ پیشکش رد کتگ، پرچا کہ بانی ءِ موقف ءَ اگاں سنجیدہ اَنت گڑا پیسرا مثبت اقدامات بوگ لوٹاں۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ، حوالہ ہنڈی ءَ مزنیں مردم ہوار اَنت، آئی ءَ ایف آئی اے کراچی زون ءِ تر ءُ تاب کتگ، ہمودا دیوان ءِ چیردستی ہم کتگ۔ اے نیام ءَ گپ کنان ءَ آئی ءَ حوالہ ہنڈی مافیا ءِ ہلاپ موثر کریک ڈاؤن ءِ فرمان داتگ۔ محسن نقوی ءَ گوشتگ، ہمک دباؤ قبول کنگ ءَ ابید مافیا ءِ ہلاپ بلا امتیاز کاروائی کنگ بیت۔ آئی ءَ پنڈوک ءَ درملک ءَ دیم دئیوکیں ایجنٹ مافیا ءِ سروکانی ہلاپ کریک ڈاؤن کنگ ءِ فرمان داتگ ءُ گوشتگ کہ اے پنڈوکانی سبب ءَ پاکستان ءِ امیج ہراب بوگ ءَ اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ، بجٹ ءَ ماحولیات ایمرجنسی نظرانداز کنگ بیتگ، ماحولیاتی تحفظ ءِ واستہ فنڈنگ 7.2 ارب ءَ چہ کم کنان ءَ 3.1 ارب کلدار کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءُ این ڈی ایم اے ایوکا ماحولیاتی بحران ءَ چہ رکینت نہ کناں، نجی ادارہاں ہور کار کنگ لوٹی۔ پاکستان ءَ 50 ڈگری سینٹی گریڈ گرمی، ژالہ باری ءُ اناگت ءَ ہار آہگ ءِ معمولی جوڑ بوتگ۔ دریایانی درقانونی مائننگ ءُ جنگلات ءِ کٹائی ماحولیاتی تناؤ ودی کتگ۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، مزن وزیر شہباز شریف بگوشیت، امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ مسئلہ کشمیر ءِ سرا ثالثی کجا اِنت؟ آپ ءُ مقبوضہ کشمیر ءِ جیڑہ وتی جاہ ءَ موجود اَنت۔ بھارت ءَ چہ کٹتگیں جنگ ءَ ما آہانی بیان ءِ سبب ءَ ہار دیگ ءَ ایں۔ بھارت ءَ گوں گپ تجارت ءِ سرا پرچا بہ بیت، مسئلہ کشمیر ءِ سرا چیا نہ بیت؟ پی ڈی ایم اے پنجاب ءَ ہور ءَ چہ بیوکیں تاوان ءِ رپورٹ شنگ کتگ۔ 24 کلاک ءَ ہور ءِ سبب ءَ ویل ءَ چہ ہپت مردم بیران، 11 ٹپی۔ رپورٹ ءِ ردا کہوٹہ ءَ چھت کپگ ءَ چہ یک چکی بیران ءُ چار ٹپی بوتگ۔ کامونکی ءَ چھت کپگ ءَ چہ یک زالبولے بیران، دو ٹپی۔ راولپنڈی ءَ ہور ءَ چہ یک مردمے بڈتگ ءُ بیران بوتگ۔ جسٹس سرفراز ڈوگر ءَ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءِ اگدہ ءِ حلف زرتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ جسٹس سرفراز ڈوگر ءِ مراگش حلف برداری ایوان صدر ءَ بوتگ۔ صدر آصف علی زرداری ءَ جسٹس سرفراز ڈوگر ءَ چہ سوگند زرتگ۔ سروزیر پنجاب مریم نواز، بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ مراگش ءَ ہوار بوتگاں۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ مرکزی چیف آرگنائزر ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ ایدگہ ساتھیانی ہمراہ مروچی کوئٹہ ءِ ناشرکاری گرودار آمیدگس ءَ پیش کنگ بیتگاں، اودا کہ آمیدگس ءَ آہاں 10 روچی ریمانڈ ءِ واستہ پولیس ءِ دست ءَ داتگ۔ پاکستان ءَ تیوگیں دنیا ءَ ہبردار کتگ کہ القاعدہ، فتنہ الخوارج، ٹی ٹی پی ءُ ایدگہ شدت پسند گروپ افغانستان ءَ سرگرم اَنت۔ پاکستانی مندوب عاصم افتخار ءَ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءَ افغانستان ءِ جاورحال ءِ سرا گپ تران کنان ءَ گوشتگ، افغان سرزمین پاکستان ءِ ہلاپ کارمرز بوگ ءَ اِنت۔ آئی ءَ اے ہم گوشتگ، افغانستان ءَ چہ ودی بیوکیں ناشرکاری مئے واستہ ہترہ اِنت۔ افغانستان یک برے پدا ناشرکارانی محفوظ پناہ گاہ جوڑ مہ بیت۔ دری کارانی کارگس ءِ ربالکار شفقت علی خان ءِ ردا پاک افغان ایڈیشنل سیکرٹری سطح مذاکرات ءِ نیام ءَ پاکستان ءُ افغانستان ناشرکاری خطہ ءِ امن ءِ واستہ ہترہ قرار داتگ۔ ربالکار ءِ ردا پاکستان ءَ افغانستان ءَ موجود ناشرکار گروپانی ہلاپ کاروائی ءِ سرا زور داتگ۔ ربالکار ءَ گوشتگ، افغانستان ءَ چہ ناشرکار پاکستان ءَ نقصان دیگ ءَ اَنت، ناشرکار تنظیم دمگی دیمروی ءِ راہ ءَ آڑوکی اَنت۔ جیکب آباد ءَ تیرگواری ءِ ویل ءَ یک مردمے کشگ، جبکہ آئی ءِ برات ٹپی کنگ بوتگ۔ ملزمان ویل ءِ جاہ ءَ چہ تچگ ءَ سوبمند بوتگ ءُ پولیس ءَ بنداتی پٹ ءُ پول بنا کتگ۔ تفصیلات ءِ ردا تھانہ مولاداد ءِ دمگ ڈنگئی ءِ نزیک ءَ ناشناسیں ملزمان ءَ تیرگواری کتگ، چریشی ءِ سبب ءَ یک مردمے بیران، یکے ٹپی بوتگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ، لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کتگ اَنت۔ محکمہ ہزانگ سندھ ءَ بنجاہ ءِ نوکاری منصوبہ ءِ واستہ وام ءِ منظوری داتگ۔ صوبائی محکمہ ہزانگ ءِ ردا موٹروے M6 مٹیاری ءُ نوشہرو فیروز ءِ تعمیر ءِ معاملہ ءِ سرا بنجاہ 4 ارب 51 کروڑ کلدار ءِ وام دیگ ءِ منظوری داتگ۔ محکمہ ہزانگ ءِ ردا نوشہرو فیروز ءِ واستہ بنجاہ ءَ 3 ارب 49 کروڑ 3 لکھ 33 ہزار کلدار ءِ منظوری دیگ بیتگ۔ سانحہ لیاری ءَ پد انتہائی خطرناک ماڑی ہالی کنائینگ ءِ سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءَ بنداتی پلان تیار کتگ۔ بنشون ءِ ردا اولی مرحلہ ءَ کراچی ساؤتھ ءَ 51 مخدوش ماڑی نشاندہی کنگ بوتگ۔ تجاویزات تیار بکناں۔ بنشون ءِ گوشگ اِنت کہ آیوکیں 24 کلاکانی تہا از سر نو سروے کنان ءَ ماڑی دور دیگ ءِ رد تیز کنگ بیت۔ اسرائیل ءِ واتر ارش کنگ ءِ خدشہ ءِ پیش نظر ایرانی فوج ءَ ہائی الرٹ کنگ بیتگ۔ سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءِ مشیر ءَ واضح کتگ، اگاں ارش کنگ بوت گڑا پسہی کاروائی اولی ءَ چہ گیش بیت۔ ملک ءِ خفیہ مقامات ءِ سرا بازیں میزائل ءُ ڈرون تیار اوشتاتگ ءُ اے رندا جنگ ءَ قدس فورس، نیوی ءُ آرمی ءِ سرجمیں وڑا کارمرز کنگ بیت۔